ہاں سئیں اکبر، ہاں۔ ہاں سئیں۔ سہرا، پھلاں دا سہرا، کیا حال ہے تیݙا؟ الحمدللہ سئیں۔ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ الحمدللہ، دعا سکون، ٹھیک ہے، فٹ فاٹ ہے۔ ہاں، ݙسیندے حال اپݨے پیج دا۔ ساݙا پیج سلو ہے مارکا۔ سلو ہے؟ جی ہاں۔ سپورٹ نہیں کریندے پئے؟ سپورٹ نہیں کریندے پئے نے کوات۔ اچھا، انہیں کوں تاں آہدے میکوں سپورٹ نہیں کریندے، نامراد، انہیں کوں کیا آکھوں؟ انہیں کوں اللہ کرے شرم آوسی۔ ہاں، اللہ ہدایت ݙے۔ میسج ݙیندا۔ ہاں۔ لائک تو شیئر لازم کرݨے۔ ہاں۔ سبسکرائب بھی کرݨے۔ کرݨے، سنگت سپورٹ کیتا کرو، اپݨے علاقے دا ہے تہاݙا۔ تے دیرہ پھلاں دا سہرا کوں ضرور سپورٹ کریسو۔ تے مولا پاک تساں سارے کوں سلامت رکھے، ودے رہو۔ اے کیڑھا ہوٹل ہے سائیں؟ اے بے بی۔ بے بی ہوٹل۔ بے بی؟ بے بی۔ بے بی ہوٹل سائیں، بے بی ہوٹل یارو کھوسہ۔ اتھاں ہی آئے ودے ہیں۔ تے اتھوں دا ماحول ہی تہاکوں مزید ݙکھیندے ہیں۔ سنگت یار چاہ کجھ نہیں۔ ہاں، سنگت دا چاہ، ہݨ چاہ سنگت اتھوں کولوں کیویں پیسی ساݙے کولوں؟ آ ویسی اللہ۔ ادا جیڑھا بھرا آوسی یارو کھوسہ، اوکوں چاہ پلیسوں بے بی ہوٹل دا، ٹھیک ہے؟ اے ہوٹل تے سارے پرنٹ ہن۔ ہاں، پنے تے اساں اشتہار ہی سے، تے بے بی ہوٹل تے اتھاں سارا ادھار چلدے۔ جی ہاں۔ تے ٹھیک ہے ہݨ اکبر خان؟ اوکے۔